السلام علیکم دوستو، امید کرینا تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں عاصم چند، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ثقافتی رنگ دے نال۔ اڄ میں اسلام آباد حضرت عبداللطیف کاظمی عرف بری امام سرکار دی دربار تے میں حاضر تھیاں اور اتھاں سلام بھرݨ دی خاطر اور ڄلدے ہیں، اتھاں سلام بھرینے ہیں اور سلام بھر کے تہاکوں اتھوں the view ݙکھینے ہیں۔ اور میرے نال ہن، میرے ہک دوست وی نال ہے اتھوں اسلام آباد دا، معین پنوار۔ اور انہیں دی جیڑھی بیسک اپݨا گاؤں ہے، او ضلع مظفر گڑھ دے وچ ہے اور میرے کٹھے ہن اور انہاں دے محبتاں ہن۔ اور ڄلدے ہیں، باقی تہاکوں بری امام سرکار the view ݙکھینے ہیں۔ او سرکار ڄلدے سے۔ جی میرے پیارے تے مٹھڑے دوستو، اساں ایں ٹائم حاضر تھی چکے سے بالکل۔ اے ٻاہروں the view ہے امام بری سرکار دا۔ اے نال کر کے ہی سامݨے اتھاں شوز رکھسوں، شوز رکھ کے اڳتے دا تہاکوں آؤ ڄلدے ہیں ویو ݙکھینے ہیں۔ اے بالکل سامݨے انٹر دروازہ۔ جی سوہݨے تے مٹھے بھراوو، اساں ایں ٹائم بری امام سرکار پہنچ چکے ہیں اور باقی ݙکھینے ہیں تہاکوں اندروں the view. اے ماشاءاللہ سئیں، کیا بات ہے سئیں، اندروں ہی اساں پہنچ چکے ہیں ٹائم بری امام سرکار۔ میں ایک مشت خاک ذلیل و حقیر، کچھ بھی سہی مگر تیرے در کا فقیر۔ اے بارگاہ حضرت شبیر السلام۔ سبحان اللہ۔ آنکھیں رہیں حسین کے غم میں گوہر فشاں۔ واہ واہ، سبحان اللہ۔ میں ہوں تیرے نبی کے نواسے کا نوحہ خواں۔ ماشاءاللہ۔ مجھ کو نصیب مدحت آل رسول کر۔ مظلوم کربلا میرے آنسو قبول کر۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت کلام کھڑے ہن ساݙے پیارے تے مٹھے دوست، اور اساں تہاکوں سݨوائے۔ اور اے ہے جیڑھا مسجد نبوی پاک دا دروازہ۔ جی دوستو تے مٹھڑے بھراوو، اساں بری امام سرکار دے ݙو ہی خلیفے ہن، جنہیں دی اساں ہݨ زیارت کیتی ہے۔ ایں ویڈیو وچ زیادہ ٻولݨا میکوں مناسب نہیں لڳدا پیا، کیونکہ اتنا پرسکون ماحول ہے اور دل وی کائنی کریندا پیا کہ انسان کجھ ٻولے یا کجھ آکھے۔ ماشاءاللہ اور سبحان اللہ، سائیں کیا مناظر ہن۔ جی میرے پیارے تے مٹھڑے بھراؤ، اساں ایں ٹائم بری امام سرکار زیارت کر کیتی ہے اور اساں ایں ٹائم ویندے پئے واپس۔ اے سر انٹر دروازہ ہے۔ جی میرے سوہݨے تے مٹھے بھراؤ، اساں ایں ٹائم سلام بھر کیتے سرکار ہوݨی دی دربار تے۔ اللہ ساݙی سرکار ہوݨی ساݙی حاضری قبول و مقبول فرماون، اور جتنے دوست اتھاں حاضر تھئن اور سلام دی نیت اور نیک نیت نال جائز خواہشات پوریاں کرے۔ اور اساں ایں ٹائم پئے وینے واپس اسلام آباد آلی سائیڈ تے رخ کرینے، اپݨے گھر آلی سائیڈ تے۔ اور امید کرینے ساݙا اے دربار the view اور ساݙی ویڈیو تہاکوں پسند آسی، اور ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹ ضرور کریسو، اور جنہیں ساݙے چینل کوں نہیں سبسکرائب کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔